نادر علي شاهه جو پٽ آهي ياسين شاهه، خالد حسين شاهه، زاهد حسين شاهه ڪٿي پاڻ کي خدا ٿا سمجهن ته انهن جي خدا ڪندو قبر ۾ به جڳهه نه ڏيندي نه ياسين شاهه کي نه خالد شاهه کي نه جنسار شاهه کي نه هندي ياسين شاهه جي گهر واري کي نه غلام مرتضيٰ شاهه کي نه سبحان علي گوپانگ کي نه گل محمد گوپانگ کي نه دوست محمد گوپانگ کي مير فقير جو ڇوڪرو آهي خدا قبر ۾ ئي جڳهه نه ڏيندن خدا ڪندو ذليل خوار هوندا خدا ڪندو. هي اڄ ويڊيو ڀري مجبورن ٿيڻ ٿيڻو پئجي رهيو آهي ته مان مسڪين لطيف جي ڪٿي مٿو چرت ڪري مونکي قتل ڪرڻ جو ڌمڪيون ٿا ڏين سنڌ حڪومت کان منهنجو عرض اهو آهي خدا جي صدقي ياسين شاهه جي مٿو قانوني ڪارروائي ڪيو سخت قانون جي ڪٽهڙي ۾ آڻو چي سڄي عمر قيد ۾ لوڙايوس ته جيئن خبر پئجي هن جيئن مسڪينن اٻوجهن سان ٿيندي آهي. مان هڪ مسڪين غريب آهيان منهنجا ماء پيء ڪانه آهن ڪڏهن منهنجي مٿو چرت ڪري مون کي قتل ڪرڻ جون ڌمڪون ٿو ڏي ٽارگيٽ ٿو ڪري هر هر روز ٽارگيٽ ٿو ڪري خدا گواهه آهي هر روز قرآن ٻڌندو آهيان قرآن لوڏي رهيو آهيان ته خدا ڪندو نسل تباهه هوندس ذليل خوار هوندو. ڪٿي هن سان ماڻهو ملوث آهن نالا ته نٿو کڻي سگهان هنن ته به خدا ڪندو ذليل خوار هوندو.